ہک قیدی روح فرمائے، بغداد دے تنگ زندان دے وچ۔ ہک قیدی روح فرمائے، بغداد دے تنگ زندان دے وچ۔ ہک قیدی روح فرمائے، بغداد دے تنگ زندان دے وچ۔ ہک قیدی روح فرمائے، بغداد دے تنگ زندان دے وچ۔ ہک قیدی روح فرمائے، بغداد دے تنگ زندان دے وچ۔ ہک قیدی روح فرمائے، بغداد دے تنگ زندان دے وچ۔ ہک قیدی روح فرمائے، بغداد دے تنگ زندان دے وچ۔ ہک قیدی روح فرمائے، بغداد دے تنگ زندان دے وچ۔ ہک قیدی روح فرمائے، بغداد دے تنگ زندان دے وچ۔ ہک قیدی روح فرمائے، بغداد دے تنگ زندان دے وچ۔ ہک قیدی روح فرمائے، بغداد دے تنگ زندان دے وچ۔ ہک قیدی روح فرمائے، بغداد دے تنگ زندان دے وچ۔ ہک قیدی روح فرمائے، بغداد دے تنگ زندان دے وچ۔ ہک قیدی روح فرمائے، بغداد دے تنگ زندان دے وچ۔ ہک قیدی روح فرمائے۔ دے اجر رسالت اڄ کوئی، دے اجر رسالت اڄ کوئی، میرے طوق زنجیر لہائے، بغداد دے تنگ زندان دے وچ۔ ہک قیدی روح فرمائے، بغداد دے تنگ زندان دے وچ۔ ہک قیدی روح فرمائے، بغداد دے تنگ زندان دے وچ۔ ہک قیدی روح فرمائے، بغداد دے تنگ زندان دے وچ۔ ہک قیدی روح فرمائے، بغداد دے تنگ زندان دے وچ۔ ہک قیدی روح فرمائے۔ دے اجر رسالت اڄ کوئی، دے اجر رسالت اڄ کوئی، میرے طوق زنجیر لہائے، بغداد دے تنگ زندان دے وچ۔ ہک قیدی روح فرمائے، بغداد دے تنگ زندان دے وچ۔ ہک قیدی روح فرمائے، بغداد دے تنگ زندان دے وچ۔ ہک قیدی روح فرمائے، بغداد دے تنگ زندان دے وچ۔ ہک قیدی روح فرمائے، بغداد دے تنگ زندان دے وچ۔ ہک قیدی روح فرمائے۔ جیویں صلح سی مقتل کربل دا، ایویں صلح دا زندان اے۔ نوکاں نال لڳ لڳ کے ہویا، ایندے بدن دا رنگ مرجان اے۔ ہر قطرہ خون دا خاک اتے، ہر قطرہ خون دا خاک اتے، ایندی غربت لکھدا جائے، بغداد دے تنگ زندان دے وچ۔ ہک قیدی روح فرمائے، بغداد دے تنگ زندان دے وچ۔ ہک قیدی روح فرمائے، بغداد دے تنگ زندان دے وچ۔ ہک قیدی روح فرمائے، بغداد دے تنگ زندان دے وچ۔ ہک قیدی روح فرمائے، بغداد دے تنگ زندان دے وچ۔ ہک قیدی روح فرمائے۔ جیویں صلح سی مقتل کربل دا، ایویں صلح دا زندان اے۔ نوکاں نال لڳ لڳ کے ہویا، ایندے بدن دا رنگ مرجان اے۔ ہر قطرہ خون دا خاک اتے، ہر قطرہ خون دا خاک اتے، ایندی غربت لکھدا جائے۔ بغداد دے تنگ زندان دے وچ ہک قیدی رو فرمائے، بغداد دے تنگ زندان دے وچ ہک قیدی رو فرمائے، بغداد دے تنگ زندان دے وچ ہک قیدی رو فرمائے۔ دے اجر رسالت اڄ کوئی، دے اجر رسالت اڄ کوئی، میرے طوق زنجیر لہائے۔ بغداد دے تنگ زندان دے وچ ہک قیدی رو فرمائے، بغداد دے تنگ زندان دے وچ۔ اے 14 سال دا قیدی نہیں مر کے وی آزاد ہویا، ایندے بدن دی سرخی ݙسدی اے، ٻہوں ظلم مرݨ توں بعد ہویا۔ ݙے جھوٹے فتوے ظالماں نے، ݙے جھوٹے فتوے ظالماں نے، ایندے موت اسباب چھپائے۔ بغداد دے تنگ زندان دے وچ ہک قیدی رو فرمائے، بغداد دے تنگ زندان دے وچ ہک قیدی رو فرمائے، بغداد دے تنگ زندان دے وچ ہک قیدی رو فرمائے، بغداد دے تنگ زندان دے وچ ہک قیدی رو فرمائے۔ دے اجر رسالت اڄ کوئی، دے اجر رسالت اڄ کوئی، میرے طوق زنجیر لہائے۔ بغداد دے تنگ زندان دے وچ ہک قیدی رو فرمائے۔ اے 14 سال دا قیدی نہیں مر کے وی آزاد ہویا، ایندے بدن دی سرخی ݙسدی اے، ٻہوں ظلم مرݨ توں بعد ہویا۔ ݙے جھوٹے فتوے ظالماں نے، ݙے جھوٹے فتوے ظالماں نے، ایندے موت اسباب چھپائے۔ بغداد دے تنگ زندان دے وچ ہک قیدی رو فرمائے، بغداد دے تنگ زندان دے وچ ہک قیدی رو فرمائے، ہک قیدی رو فرمائے۔ دستور تے ہے جڳ دنیا دا، ہݨ زندگی تک تعزیراں۔ نہیں ویکھیا ہے کسے میت نے، انج پائیاں ہن زنجیراں۔ جیویں پاک رضا دے بابے دی، جیویں پاک رضا دے بابے دی میت زنجیر نے پائے۔ بغداد دے تنگ زندان دے وچ ہک قیدی رو فرمائے۔ بغداد دستور ہے جڳ دنیا دا، ہݨ زندگی تک تعزیراں۔ نہیں ویکھیا ہے کسے میت نے، انج پائیاں ہن زنجیراں۔ جیویں پاک رضا دے بابے دی، جیویں پاک رضا دے بابے دی میت زنجیر نے پائے۔ بغداد دے تنگ زندان دے وچ ہک قیدی رو فرمائے۔ جیویں سرخ سی مقتل کربل دا، ایویں سرخ دا زندان اے۔ لوکاں نال لڳ لڳ کے ہویا، ایندے بدن دا رنگ مرجان اے۔ ہر قطرہ خون دا خاک اتے، ہر قطرہ خون دا خاک اتے، ایندی غربت لکھدا جائے۔ بغداد دے تنگ زندان دے وچ ہک قیدی رو فرمائے، بغداد دے تنگ زندان دے وچ ہک قیدی رو فرمائے۔ دے اجر رسالت اڄ کوئی، دے اجر رسالت اڄ کوئی، میرے طوق زنجیر لہائے۔